کوئٹہ ٹی، خاص کہ کوئٹہ ٹی کہ ارے ٹریفک ننا کہ ارے سڑک آک۔ مہربان حقیقت نظر شاغن ہرن پورا کہ ارے کوئٹہ یا کہ ارے بلوچستان آ نظر شاغنک تو ننا ہرا کہ سڑک آک اوفتا زی آ کاریم مننگ اٹی، حکومت نا پارہ غان کہ ارے کاریم مننگ اٹی، ہاں جاگہ جاگہ کہ ارے نظر بریک کہ او کاریم کہ ارے سست ءُ، ہرا حساب اٹی اوفتے کاریم مروئی اسکہ او حساب اٹی کاریم مننگ افس۔ ولے کہ ارے حکومت نا کہ ارے اسہ زیبدارو گچینو کہ ارے ویژن اسے، ہمو ویژن نا ہمو سوچ نا مطابق کہ ارے بھاز گچینی اٹی کہ ارے خاص کہ سڑک آتا زی آ کہ ارے حکومت نا بھاز زیبدارو کہ ارے گام گیچو، بھاز گچینو کہ ارے کوشست ءُ۔ خاص کوئٹہ شال اٹی کہ ارے نن نظر شاغن، کوئٹہ شار، کوئٹہ نا پورے شار اٹی کہ ارے دا وخت آ سڑک آک اسہ تو کشادہ مسنو، اوڑتون اوار کہ ارے بھاز گچینو کہ ارے ترتیب اسٹے جوڑ مسنو اور تاریخ اٹی کہ ارے نن نظر شاغن یقیناً کہ ارے اسہ کہ ارے خننگک کہ واقعی سگنل نا زی آ کہ ارے کاریم مسنے، ون وے تا زی آ کہ ارے کاریم مسنے اور جوانو کہ ارے یوٹرن جوڑ کننگانے اور سڑک تا نیام آ کہ ارے بھاز زیبداری ٹی کہ ارے درخت تخنگانے۔ تو دا اسہ بھاز گچینو کہ ارے کوشست اسے اور بھاز کہ ارے زیبدارو اسہ سوچ اسے کہ داسہ کوئٹہ نا سڑک آک واقعی لگرہ کہ سڑک ءُ، واقعی کہ ارے نن کوئٹہ ٹی بسونن، واقعی کہ ارے نن کہ ارے شال اٹی بسونن۔ ہندا سڑک آتا کہ ارے نیام اٹی ہندا خرن انگا زیبدار انگا درخت آک پھل آک خننگرہ۔ یقیناً اسہ گچینو کہ ارے چاگڑد، اسہ گچینو کہ ارے ماحول اس کہ ارے رسینگک، اسہ گچینو ماحول اس کہ ارے ملک۔ آ جاگہ جاگہ سے کہ ارے است ہسونی نا ہیت ہندادے کہ سڑک آتے ہمو وخت آ کہ ارے پورا مروئی ئس، کاریم تا پورا مروئی ئسکہ، ہمو وخت آ کہ ارے او کاریم پورو متنو۔ داٹی کہ ارے چندی مسئلہ غاک مننگ کننگ کیرہ، چندی ویل آک مننگ کننگ کیرہ، انتئے کہ اسہ سڑک اسے، او سڑک تو ہموکان تیر مننگ اٹی ءِ، ولے ہندا سڑک نا گور آ کہ ارے نن ہرنک کہ گیس نا کہ ارے لین ءِ، اوڑتون اوار کہ ارے پی ٹی سی ایل نا لین ءِ، دیر ئنا لین ءِ، تو چندی کہ ارے ڈپارٹمنٹ آک او دا کل آتے کہ ارے اسہ جاگہ غا بننگ، اسہ پیج آ بننگ، دا کل کہ ارے اسہ جاگہ غا ہتنگ، داتے ٹائم کہ ارے وخت لگیک، اسہ ایلو کہ ارے وخت تننگ، کاریم تے کہ ارے اوار کرسا کننگ، داتے ٹائم کہ ارے وخت لگیک اور دا گڑاتے کہ ارے پہہ مروئی تمک۔ اوڑتون اوار کہ ارے پرائیویٹ یعنی کہ عام مخلوق نا کہ ارے زمینک ہم دا نیام اٹی بریرہ، تو دا وجہ نن کہ ارے کاریم گڑاس نہ گڑاس کہ ارے سست روی نا کہ ارے گواچی مریرہ، سست روی نا کہ ارے شکار مریرہ۔ ٹریفک نی تو گپ مرے تو ٹریفک کہ ارے کوئٹہ ٹی بے کچ خننگک، کہ سیل مرے یا کہ ارے تیرمہ مرے، بے کچ ٹریفک خننگک۔ ہندن لگک کہ پورا پاکستان نا کہ ارے ٹریفک کوئٹہ ٹی کہ ارے مچ ءِ، بے کچ ءُ ٹریفک اسے۔ وجہ انتے کہ ہر نن ہرن کہ اسہ گاڈی اس ہننگ اٹی اگر اوٹی کہ ارے مسہ بندغ چار بندغ نا جاگہ ارے تو ولے کہ ارے نن زیات تر نظر شاغن کہ بیرہ اسہ بندغ اس کہ ارے ڈرائیو کرسا ہننگ اٹی ءِ۔ تو مہربانک دا وجہ غان ہم کہ ارے رش بے کچ ءُ کہ ارے رش اسے، ولدا صبر نا ہم کہ ارے کمبوتی نظر بریکک، بے کچ کہ ارے ننا مخلوق کہ ارے تیزی اور اشتاف اٹی مریکک۔ کوشست ہندا کیک کہ ای کہ ارے زو رسینگے۔ زو اکن گچین ہندادے کہ بندغ وختی پیش تمے تینا کہ ارے منزل آ رسینگے۔ اسہ ایلو آن کوشست کننگ کہ ای کہ ارے مچ مون ئس ہلیفیو، مچ مون ئس ہلیفیو، داڑان کہ ارے ٹریفک کہ ارے مچ مریکک۔ اسہ جاگہ ہرا وخت کہ ٹریفک مچ مسک، چندی ویل آک مرہ، چندی پریشانیک مریرہ۔ خاص کہ باسنیک مریرہ کہ یا کہ ارے پِر مرے، یخ مرے، تو او ٹائما کہ ارے انتہائی مشکل آک مریرہ۔ اور اللہ کپ کہ دا نیام اٹ اگر بیمار اس کس اس پسائنگانے تو بے کچ، بے کچ کہ ارے تکلیفی نا کہ ارے مون مستی کروئی تمک۔ تو دا کل گڑا نا کہ ارے خیالداری کروئی تمک۔ اوڑتون اوار کہ ارے یکا ہندا سڑک آتا کہ ارے مہربانک نمو نن کانہ برینہ، اسہ تجربہ اس ضرور مریک کہ دا وخت آ کہ ارے دا سڑک کہ ارے بند مریکک یا کہ ارے مچ رش مریکک۔ اگہ نن گڑاس گام کہ ارے مر ءُ سڑک اسے مچ زرس، اونا کہ ارے فاصلہ ءِ مر ءِ، تو اوٹی کانک 5 منٹ اس، 10 منٹ اس اگر زیات ہلیکک تو کنا خیال پائک کہ کل آن گچین ءِ، بجائے کہ نن کہ ارے مختصراً شارٹ کٹ ءُ کسر اس استعمال کننگ نا، اوٹی کہ ارے بند مننگ نا، پسائنگنگ نا، تینے تکلیف اور ایلو تے تکلیف کننگ نا اوڑان گچین ہندادے کہ مر اگر مچ ٹی کہ ارے سڑک اس ارے، ہمو منزل اسکان 5، 10، 15 منٹس کہ ارے ارے تمکک، تو کنا خیال پائک کہ اوٹی کہ ارے ہچو کہ ارے ویل اس اف، ہچو مشکل اس افک۔ دا شار ننا ءِ، نما ءِ، کوشست نن نم ہندا کین کہ ہرا کہ سگنل آکو، ٹریفک پولیس ءِ اوڑتون کہ ارے نن تعاون کینہ، سگنل آکو اوفتا کہ ارے نن ہرا وخت دو ایترہ ٹریفک پولیس والاک نن سلین، داخہ کہ او دو ءِ تسنے، دو نا تے کیرغ آن ہم کہ ارے خواجہ موٹر سائیکل آتے کہ ارے تیر کیرہ، گاڑی تیر کیرہ، مون مستی کارہ سلیفرہ۔ دا اسہ کہ ارے غیر قانونی اور کہ ارے غلط ءُ عمل اسے۔